ማሮ ቃል እግዚአብሔር ይመስገን እዚ ቃል እዚ ርግጸኛዬ ንዓይን ንዓኻትኩም ኣብ ዘመን ህይወትና ሁሉ ክንከዶ ዝግባአና መንገዲ ከኸይደናይ እስከ አሜን በሉ እስከ ከኸዶ ዝግባአን በሉ መንገዲ ካብዚ ቃል ዝተልዓለ ሎሚ እስከ ኸይድ ይበሉ አጅልስን እዚ አዋጅ whatever you say that's what happened እስከ ከኸዶ ዝግባአን በሉ መንገዲ ሎሚ ካብዚ ቃል ዝተልዓለ ከኸዶ ይበሉ እስኪ ሕራይ ካልኣይ ጢሞቴዎስ ቀዳማይ ምዕራፍ ካብ 3-7 ዘሎ ቃሉ ከነንብብ ኢና ካልኣይ መልእኽቲ ጴጥሮስ ናብ ሰብ ጢሞቴዎስ ማሽታላቫጋዲያን ስትሮዶሎቮጎዳስታ ምዕራፍ 1 ካብ 3 ክሳብ 7 ዘሎ እግዚአብሔር ይመስገን እንታይ ይብለና እግዚአብሔር ይባረክ እዚ ቃል እዚ ኩላትና ንፈልጦ ኢና ኣብዚ ቃል እዚ ኸኣኒ ብዙሕ ፈውሲ ብዙሕ ተኣምራት ከም ዝኾን ሎምሸት ርግጸኛ ምክንያቱ ጎይታ ኣብዚ ስለ ዘሎ ጎይታ ንቃሉ ስለ ዝኽብሮ ጎይታ ነዚ ቃል እዚ ግሩም ዝኾነ ቦታ ስለ ዝህቦ እስከ አሜን በሉ ሕዋቴ ጎይታ ንቃሉ ይኽብሮ ይስከበሉ አቤት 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 እስከ እንደገና በሉ እስከ እንደገና በሉ ጎይታ ንቃሉ ይኽብሮ አሜን ጎይታ ነዚ ቃል እዚ ታገብሮ ይኽብሮ ዘን አነ ዝነግረኩም ዘለኹ ቃላት ንሰንታይልወን ህይወቴን መንፈስ ውኔን ጎይታ ይባረክ ካብዚ ቃል እዚ ዝተልዓለ ተኣምራት ክኸውን ይግድኒ ካብዚ ቃል እዚ ዝተልዓለ ፈውስ ክኸውን ይግድኒ ካብዚ ቃል እዚ ዝተልዓለ ምንጋፍ ክኸውን ይግድኒ አነ ርግጸኛ ኮይነ ይዛረብ ዘሎ ዋይቴልኩም እግዚአብሔር ንቃሉ ከም ዝፍጸምን ከም ዝኸውንን ይተግሃሉ ማለት እዩ ንቃሉ ዝተግህ አምላኽ ይማእከልና ዘሎ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ባር አብ ጢሞቴዎስ እንታይ ይዝብለና እግዚአብሔር ይመስገን አዝዩ ዘገርም ቃል ሐዋርያ ጳውሎስ ንጢሞቴዎስ ብንሽጡ ከሎ ስለዝፈልጦ ዘጻሐፈሉ እንታይ ይብለና እታ አባኻ ዘላ ልግሚ ዘይብላ ቅድም ኣብ ሎኢስ ዓባይካ ኣብ አውኒቄ አዲኻውን ዝሓደረት እምነት እናዘከርኩ አባኻ ድማ ከም ዘላ ተረድየ አመን ከም ዘላ እስከ አባኻ በሉ አቤት አቤት أول سكي أمن الله حج أباخا أمن نيرا أب عبايكا أمن نيرا أبديخا حج غبي الله اسك أباخا أبلو أو اسكي أبايت أقالو اسك بلو أوكي سلز أباخا خمزلا تردي إيه الله نبعتك ذكيره بتحواس من تخمل لسي كريئك إننا فوقكم بسألوتي ليتن معلتن كيب كوركو نذكركوها نتخابب بوتاتي جميرة بنصح لنا زقل قلو زلوخو أملاخ انتاي قبر اللوخو أمسقنو اللوخو أرستي حجي خابزين تحت زلوي بس مغنيات زي أملاخ سي منفس حيلن فقرن قصعات نمبر منفس فرهات أي هابنا نمو اسكد قوم لي انبارسي أملاخ سيد منفس حيلن فقرن قصعاتن أبيت دقوم لي امبارسي يبلكم اني مصحف قدس امبارسي تايدوا الحريم املاخ منفس حيلن فقرن قصعاتن امبر منفس فرحات اي هابنان امو يلو اسكنت بتاخم زلو منفس فرحات اي توهاب كان بلو انتاي دا بلو منفس حيلي منفس قصعات منفس قدوس توهيب كايو سلازم بار بلو منفس فرحات اباخا سلازيله برتع بلو شعور ايوه تحتي انتاي المسلكم بس مغنيات زي الحجه ازرع حزله بس مغنيات زي املاخسي منفس حيلن فقرن قصعاتن انبر منفس فرهاتها بنان مونت بمنبر ايدي اباخا زلو وبت املاخ كتحدثو اذكرك الله امن زلو اباخا زلو اسك ابا يالو بولو اسكي نا እግዚአብሔር ክብሪ በሉ አባ ያሎ እስኪ ና እግዚአብሔር ውህበት አባ ያሎ ውበት መንፈስ ቅዱስ አባ ያሎ ኃይል ተአምራት አባ ያሎ ኦኬ ሕጂ ሐዋርያ ጳውሎስ የብልካን አይኮነን ዝብሎ ዘሎ
نحطه ملكت أيكون جن أبا خالله رجوز كوين يزارب زلوا أمين بس عارف قدوس كزاربنا خلون يسوع كريستوس كم ناقل مرحاني ناس تقبلنا الله معلتي منفس قدوس تحتمكم بلنا أمين منفس قدوس تجرنا هنا تحتمنا هنا منفس تواهبنا كابت قدوس كا أنت لنا كبعت لنا we are anointed أتأمين بلومبر we are what anointed قويها تقبيها بس كأنا قوي إيه بلو سيد أنا قوي إسكول حجي كبعت هبانا له أمين أجان أنت زناوت كبعت أبانا له حمام زبل حيل أبانا له سلمات زقفف حيل أبانا له هاللويا أما كم حي الججنا زوت كبعت أباخله it is in you it is in us تما عليها زي بقول له حيل أملاح أبانا أبغى مريت يزلنا المسحف سك حيل بيالله بلو جو أباي حيل الله أنا برتعنبر دهم ما يكونكم أنا بالعلمبر بتحتي كونكون أنا وهاب مبر وسادي كونكون مغنياتو بلسكي كريستوس كم حيا الجنا مسايو اسك امين امين كريستوس انت كم حيا الجنا مسانا خوين حجي هاريا باولوس نحطو ملكتا يقبرولن بترطاري كونن زارب زلو تواهي بكايو هاللويا انا دس بلنا قويتا تايمسلكم هيو اي وسد اسمعكم منه قويتاسي هيبو تايقبرن سبي هيبو زوسد سب ايهابك سبنا بوزيشن ايمصك سب سلطان ايهابك سب تايتل ايهابك سب اغلغلوت ايهابك እግዚአብሔር مسحبግን ዘይጣስ አምላኽ አሜን በሉስኪ ጎይታ مسصوع حنሳ مسصوع نحوار يصوعك this is what I believe አምላኽ ከምዚ ቅያር ይብሉን እስከ አሜን በሉ دخم سلز بالكا صلوا سلز أبيكا بكا دخم كميلكا باك سلايد سلز جبركا كلايلو أيكيركان أملاخ حنسا مسفكرة نحوارو زفكر أفكاري أكرمكم حنسا مسفكركا أفكركا حنسا مسفتوكا فتيكاي حنسا مسقبعكا كبيوكاي حنسا مسوعكا تصويعكاي ما نم كلوتو زي كل ديناي زي جبر ناجزيابير أجندة قبل علينا له إذا أجندة زين إحنا ندكم كلنا زتفق كنبرتع كلنا زبرتع نحنا خنزمر كلنا مسانا نحنا نو أملاخنا كم ويزر كبلة تقصب الأملاخ يكونن أملاخ حنسا نحورني يسوينا كتوعنا خلوا أبغيتها مسمت أنا يكون أنت إذا جنا حتياتني تتكلنا إبراهيم عرف حموشة أمين رومي عرف حموشة نتي أباها زلوا وهبت اسك أباي وهبت هلا بقول حجي كم كابز خطوب لي أزد لكم زلوا أمين قال يسمى مسكيني شرش خمس خلوا مسكيني فلتت سلزي بقول رديت سلزي بقول بقى كقبل يزمت but you are already given توهيبكم كلش كم زي توهبكم كينكم ترأيوا المسحف قدس أمين أب إفسون كأتخيلكم سبكة هاب بلنا وهبت تاي قبره هاب قال سوات بقى جنا no you are given منفس قدسي قويتا يسوع كريستوس أداو قال إلك قويتا كم نايقل مدحانية يقبلك كله غزبلك الله معلتي ما حتى ما مسيو أتامين دهم you are sealed تحاتمكم بلناك بمنفس قدس يقبلكم تحاتمكم آمين يسوع قويتا بناي منفس قدس حيل تاجركم تحاتمكم ملكت هالني أنا منفسه عالم سيطان زريو أجاننت زريو ديابلو زريو أولدت زرخبكو مثل ولدنا هالننا نزي أزتبع نزي أزملخو كده كم كله شو حيل أملاخ باي قلت وايد لكم كباي يكون أني it's from him أتأمين ديهم it is from Jesus نزي يكون حج عندك كم كلنا رأسنا نري no رأس غايتره أبغى أتسجله أبغى حيل له أبغى خبر له وي أتامين ديهم قال مسكرنا تا سمعوا ما يتفلتن باك سلايدز جبر سب بق دات قلت مسكده نزي سبز أوصالي يلا نكوب قويتا كو يلا باك سلايد كو يجير أتاس باك سلايد تجبر تسبيريت كن in him أمين اتكبأت هالو اتي يسوع زبل السم أوش تتسبهالو أمين محتم تجيروا لي ملك تجيروا لي هاللويا أمين هذا باولوس
يبلو نتي بمنبر إيدي أباها زلو وبت أملاك حجي كابتي ميت أوزد اللي حجي أنتي كتقبرو اسك تحدثوا بلو رنيو مقبر مالتي اسك محدث بلو بلو ندقنا اسكي محدث الله أمين الله أنتي تقبرو تحدثوا لا تبت أهم زلو محدث اللي كاي بلو اسكي ودقمو يجو أجري لايسنس توت مش لكن دي عمتني 10 عمت ني 5 عمت بغا شو عتاي تقبره تحدثوا اسكبل معاس كود كله ها رنيو تقبروا ويتبارك اسك امين امين انت يبلنا مصحف قدس حيلهم تايقبر يحدث يخدموا ايدخمون يقويموا ايحلل قال انت يقبروا رنيو يقبروا بك دخيموا ناتا بالكاس صباح بدد قول على القاس يلا كبلوها خلوص الله تبل واي مغنياته حيلهم يحدث يخدموا ايدخمون يقويموا ها ايحللون امين نزيتنا املاح سبكو حيله يغنا خمودر باي قبل كله سغاوي يكوننا تاسب بسغان مكحل ولا حدا ነገር يلبون سبات كومبير زغبرونا እግዚአብሔር ቅባት مسنابرومي مسناي دوموزوم حسابيم زغب مزقمط اوغزا مزبزورو مكينا مزخدو خدنو خدان مسيم كومبير زغبرو نو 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 اس طفاي تباخا زله ግን ዘይጠፍ እሱ ሐላፊዩ ተአባخ ዘለ ግን ዘይሐልፍ don't compare it ኢየሱስ ክርስቶስ ዝብላ አይነበር ኢየሱስ ክርስቶስ ንሩሱ ዘጽለለላ ቤት አይነበር ነገር ግን ከይድ ኮሎ አጋንንት ጩጩጩጩጩ መናፍስት ይሩ አሜን ሑማት ይፈወሱ ክንደይ ቢዝነስ ዝነበራሰ ቢዝነስ አጽ እግሩ ትኸይድ አሜን why telkum there is something in him ለምን አይና አኻትኩም ካብ ዓለም ዝፈለየና ገለ ነገር ጽየርና አለና ተራሰብ ክትኮን አይትኸልኒ ተራሰብ ክትኮን ይትኸልኒ انت داخم تراسب نملالسالنا محداس زبالانا اكسباير محداس اسك محداس بلو انت كتقبرو كتحدثو رنيو كتقبرو افتنا انجليش شابلو مسلكم بقى فان انتو فليم نتحوزي مليسكا وسخلو تو بالبالا بلو بلا كانو تاسب مليسكا انت تقبرو تقورو مليسكا تندودو املاخ زتمسكن يكون اي ناي اتا اباخا زلو تصقع تاباخا زلو وهبت تندودو آمين أتا آمين ديهم آمين ديهم توسخلوا مالت يندد دغنا يندد دغنا ها توسخلوا يندد دغنا ها توسخلوا that's why يكو كاب حيلي ناب حيلي زبلنا مصحف قدس كاب كبري ناب كبري كريستنا كاب موسخ ناب موسخ اي تقودلني خاطيدا ان وسخ كاتخيد ان وسخ كاتخيد كم زلخ اب كل متان كجلص لما حدا نجر ويتا أبي وتنا خجبرو زدلية نجار ترى حلي إذا حو حجب فقدم بلينا كننبد بدينا إسك أمين بول هذا حدا جزء مش دخم كم تبل تويل كابل السانكت اللي متجمر كاس أرقف تبلو بك إرداء كله قال لنا جر رقف كم زلوا ده أخذ هون الله خمسة لكم لك كم تنسري من جبو أركول تاي جبر مزمن دق يجاجو دقنا يجاجو تاي جبر نتزارق يودقو حدش من جب حيزي تسشوا اسك عمين بلو حدش بك حيلهم كم نسري حدس قبلنا قالوا نسري ملكتني حدا عماني وين حدا كريستياني الله نادو حزب املاح هاللويا انتي كتقبرو كتحدثو اذكرك الله خيلو امين كتحدثو اذكرك الله اسكي كندينا تينا حجيك حدث له نجر اسكي حسبوا اسكي ناي صلوت هيوت ناي قال هيوت ناي مزمور هيوت ناي قدسنا هيوت ناي فقر هيوت تحت ناي مبال هيوت اسكي تمالين يرنن بلو نجر حجي هاللويا حوك اذا زلو خطاس ماي جدنس بل كنا بلينا بقى كحدث له نبر امين كحدث بقى كتحدثوا يبل كان يكونن يلو امين ابز جيغار ديت كاين ردو متان يبل كان بحج بقى تتصبه كما تصكايو نو you already given اسك I am given بلو you are already given بتكريستيان توهيبه بتكريستيان انا نسخاتكم منينا محبر كريستوس انا نسخاتكم منينا اكل كريستوس انا توهيبك كم زي توهبك اي تغون توهيبك it's in you
It's new. But he knew to renew it. Renew ክንገብረለና. Put fan into flame. Amen. How we was so አንድዶ after ሓደ እንታይ ብሎ stir up. Woo! I love this word. እንታይ ግበሮ stir up the grace that is in you. Amen. The power in you. አባኻ ዘሎ ኃይል እንታይ ግበሮ stir up. እስከ አሜን አሜን አሜን. Stir up ናብ ህይወት መለሶ ሓድሽ ግበሮ ወይታ ስሙ ዝተባረኸ ይሁን ክላዶስ ኤቫይዳ አሜን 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 እስከ አሜን በሉ ታሰብ اسمعكم الله دنا እግዚአብሔር መንፈስ do you feel anything አታስማعكم ደለ ولا ተዘይ ተሰማعكم ተሐቅሱ ከስማعካ ከነደካለው ወንበር አሜ ከዛረበና ሁሉስ ልብና እንታይ ገርናኒ ይነደና ዶ አይነበረ ተኾይኒ ዝነዶም ከሐደሰለው ነገር ነሪያ ተፍቅር ክርስቶስ ትድምጽ ኢየሱስ አለለሞ እትድምጽ ፈታዊኦም እትቃል እትዛረቦም ዝነበረ ቃል እና ተዛረቦም ከለሲ ስቁይ ሊነዶም እንታይና ንኸውን ዘለና እንተበሉሲ ለካ ጎይታ ይዛረቦም ዘሎ ጎይታ ይንውሽጦም ዘንድዶ ዘሎ አሜን እንዲሁም ህዝብ አምላክ በቃ ዝኾን ዳራይ መስል የሎም ግን የኢንቶም ታይገበራ ተኸፍታሞ አለለይዎ ኢየሱስ ሙኻኑ ፈሊጦም ሃሌሉያ እዚ ቃል አይንትኻ ዝኸፍት ቃል እዚ ቃል እዚ ኃይል ዝህበና ቃል እዚ ቃል እዚ ተአምራት ዝገብር ቃል እዚ ቃል እዚ ድኻምና ዝቕንጥጥ ቃል ሎሚ ዝጎበጠ ዘበለ ይልዓል አሜን ግርዶሽ ዘበለ አሜን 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 ዝኾነ በቃ አጋት ዘበለ ብሽም ኢየሱስ ይሰበር ካብ እዚ ቃል ዝተልዓለ ይሰበር ብላለሁ ሆነ አው ይሰበር እንትና ይከፈት አይንትና yeah this word it is powerful there is power in this word there is fire in this word ኃይልሎ በዝቃል ዘፈውስሎ ተመዝቢ ፈውስሎ ኖ በድኻሞ ይንመላለስ አይነኸሊና ትፈልጡ ዲኹም ታሰበይቲ ዝጎበጠት ሰበይቲ ኩሉ ጊዜ ጎቢጣ ያትኸይድ ኩሉ ጊዜ ደን ኢየሱስ መጽፍት ቤተ መቅደስ ከአሜን በሉ ኢየሱስ መስመጸ ታይሉ ጓለ አብርሃም ታትገብር ግባይ ክትፍወስ ግቡ ይልዋ ቀነ አቢሉ አጎይታ ባረክ ኢየሱስ አብዘሎ መቅናዕ አለ ኢየሱስ አብዘሎ ፈውስሎ ኢየሱስ አብዘሎ ምንጋፋለሁ ኮሚሎም አንተ የመዘምራን ዝምሩን የረምሽ ዘመን እስያ there is freedom in the name of Jesus I don't know ተረዲኩም ዲኩም ዘሚርኩም ወይ ተረድ I don't know but I feel it there is freedom in the name of Jesus there is freedom there is healing there is power in the name of Jesus amen there is healing in the name of Jesus ፈውስሎ አብስም ኢየሱስ ፈውስሎ ኢየሱስ ክትብሎ ከለኻሲ በቃ ዝኾነ ዝፈስስ ቅብእለዎ ውሽጥኻ ስቁይሉ ዝሐድሶ ነገር አለ ስቁይሉ አውሽጥኻ ኮይኑሲ በቃ ዘንቀሳቅስ ነገር አለው ለዚህ እጅ ጳውሎስ እንታይልዎ በቃ ሐጽል ከለኻ ዝስማዓካ ከተንብብ ከለኻ ዝስማዓካ ነገርሲ ከተሐድሶ እንታይ ገብረካ አለው አዘክረካ አለኹ ሕጂ ጎይታ ሪማይንድ ኢዝ ገብረና ዘሎ ሎሚ ክሕደስ ዝግቦ ይተሐደስ ሕዋት ሎሚ ክሕደስ ዝግቦ እንታይ ገበር ሕጂ እትውህበት አሎ እትውህበት ተዋሂብና እንታይ ሙኻኑ ዘይተገልጸ ኾን ኽእሊ but doesn't matter but there is something in you amen amen unique ዝገብረከ አባኽሎ unique ዝገብረከ አባ ፎቶኮፒ አይኮነን ክርስትና ንጎረቤትካ ኮፒ ትገብሮን ይኻ ናትካ ፍሉይ ታሰብ አሜን አብ ጎይታ ኮፒ ዝባሃል የለን sometimes በጣም ግረም በቃ ሰባት ንሰባት ኮፒ ገብ don't copy it you've got a unique gift on you እስከ አሜን አሜን ግሩም ዝኾነ ፍሉይ ዝኾነ ጊፍት አባኻሎ አሜን nobody ዘይተዋህቦ ንማንም ሰብ ዘይተዋህቦ ኃይል አምላክ አባኻሎ አምላክ መስክ ለዚህ ሕጂ እግዚአብሔር ንማሕበሩ ከንቃሓ ዝደለየ መስለኒ አብዛይ ሞዳታ ዘመን ስለዘለና ማሕበር አምላክ ፍሌም ክትኮን አሎ ክትነድድ አሎ እስከ አሜን አሜን ሓውኹ ስኽክኸል አሎ አሜን ዲኹም ህዝብ አምላክ በቃ ክንፍለኽ እንከላና ዋይተልኩም ሓውን ተዳ መጽካ ካለ ሰቢኻ ትኾን አይኮን እንዲ مش كوم يلون سؤال تاكت كونها كتلوت كال سب كأت كوني خير كأت تقولوا خال كملص كلنا عدو جن ده تنبي خير تاخو انت لكم أتي وات حسب أوش تواهيبو أوش قالنا قرت أميتو glory to Jesus amen amen أو افتقدما يتميتوس 14 انتهى بالناس لكم قدما يتميتوس مخنيات هواري بايزوي هواري باولوس أنا بتاعم خبز فتوني هواري باولوس صحفات انتهى إزبل
በቃ ብዛዕባ ውህበት ፍላይ ክዛረብ ከሎ ተረዲእዎ ገለ ነገር ኣብ ህይወቱ ከም ዝኣተወ ንርኢና እዚኣ ቀዳማይ ጢሞቴዎስ 4:14 ንርአ ድሕሪኡ ክነግረኩም እየ ጳውሎስ how much ማዕረኽ እንደ ናይ እግዚአብሔር ህልውና ሓሳብን ምኽርን ተረዲእዎ አይደለም ትዝበጽሑ ዕሙቀት ወዳጀ ማዕሙቕ ኣምላኽ ዝኣተወሲ ማዕረኽ እንደ ምዃኑ ሕጂ ንጢሞቴዎስ ክሪኦ ከሎ ሐዋርያ ጢሞቴዎስ ንሐዋርያ ጳውሎስ በቃ ተራ ሰብ አይኮነን አሜን እስከ አሜን ቦል ንዑሲ ተራ ከሆነውን አይደለም ክርስቶስ ኖርማል ከሆነ አንብቦ ቀዳማይን ካልአይን ጢሞቴዎስ ማዕዳ ምኽሪ ተግሳጽ ንምንታይ ተልኩም ምኽንያቱ ዝተቀመጠሉ ኣብ ዓባይካ ዝነበረ ያ ኣብሎይስ ዓባይካ ኣብዲኻውኒቅ ዝነበረ ኣባኻኻ ዘለው አሜን ትፈልጥ ዲኹም sometimes ሰብ ኣብ ኢዱ ዘሎ ተዘይ ተረዲእዎ ያ ኣብ ኢዱ ዘሎ ዓይንቱ ተኸፊቱ ተዘይሪእዎ ኩሉ ግዜ ነቲ ኢዱ ዘሎ አንደርስቲሜት ገብሮ ማለት መን ተቀመሉ ካልእ ሰብ ተቀመሉ መጽሐፍ ቅዱስ ያለና ኃይልኻ መን በልዑ ኢልዎ አጋይሽ በልዑ ግን አይርዳእካን ኢልዎ ኤፍሬም ክዛረቦ ሆነ ያ እንታይ ኢልዎ ምዕራፍ 4 ኣብ ተቀዳይ ጢሞቴዎስ ምዕራፍ 4:14 ነቲ ብትንቢት በመንባር ኢድ ሽማግለታትን እተዋሃባካ አባኻ ዘሎ ውህበት ጸጋ እንታይ ትበሎ እስከ እሽሽ አይትበሎ በሉ እንታይ ትበሎ እሽሽ አይትበሎ እጽዋ ብላሳ እንታይ ትበሎ እሽሽ እንታይ ማለት እሽሽ ሸለል ናተይናትኩም እንድኻም ለመብዛሕትና ክርስቲያናት እዚኣ ሸለል እሽሽ ወላውን ከም ዘሎ ተረዲና ግን እሽሽ ንብሎ ጳውሎስ ንጢሞቴዎስ ካብ ርሑቕ ክሪኦ ከሎ ኣብኡ ዝተቐመጠ ዝተዋህቦ ውህብቶ ጊፍትስ ማዕለያ ዘይብሉ እና ጢሞቴዎስ ግን ዘየስተውዓሎ ሓደ ግዜ ኹም ትኾኑ ዶ ዓይንትኹም ተኸፊቱ ኣብ ሰብ ዘሎ ጸጋ ትሪእሞ እቲ ሰብ ኣየለለዮም ማይ ግድነስ እዚ ሰብ እዚ እኮ ጾምን ጸሎትን ተዝሕዝ ያ بس እግዚአብሔር ጊዜ ተዝወስድ ማይ ጋድ ትብሉ ምሽ ሓቀ ንዓኻይ ተረዲእካ ዘሎ እምበር ነቲ ሰብ ኣይተረድኦን ስለዚ ጳውሎስ ክሪኦ ከሎ ንጢሞቴዎስ ኣባኻ ጸጋ ኣሎ ኣሜን ኣባኻ ሓውሎ ኣባኻ ንእግዚአብሔር መንፈስ ኣሎ እንታይ ኣይትበሎ እስከ ዕሽሽ ኣይትበሎ በሉ ዕሽሽ ኣይትበሎ ዕሽሽ ዘብል መንፈስ ዝተሰብረ ይኹን ኣሜን በሉ እስኪ ብሽም ኢየሱስ ይሰበር በቃ ንመዓልቲ ንእሽተይ ነገር ዝንዕቕ መን ኢሉ listen ምግልጋልና ምጽላይና ካባኻ አይኮነን it is not from you that's not you ኣነ ይኮንኩን ዝዛረብ ዘለኹ ነዚ ዕሽሽ ክብሎ ይግባአንን ከም ተራኽ ወስዶ ይግባአንን ያ መዝሙር ምድራስ መዝሙር ምዝማር ታሪኽ መጽሐፍ ቅዱስ ምንባብ ምጽላይ ካባኻ አይኮነን it is from God እስኻ ይኮን ካንተ ንብብ ዘለኻ መጽሐፍ ቅዱስ እስኻ ይኮን ካንተ something is in you እዚ ታይ ዕሽሽ ንብሎ ማዓስ መሲልኩም ንስኻ ትገብሮ ዘለኻ ብዝመሰለካ ሰዓት ዕሽሽ ትብሎ እትብጣም ዘሎ ዕሽሽ ኣይትበልበሉ እስኪ ችላ ኣይትበሉ ንእሽተይ ነገር ክትከውን ትኽእል ያ ማይ ምቕራብ ክትከውን ትኽእል ሴድያ ምልዓል ክትከውን ትኽእል ዕሽሽ ንብለሉ ማዓስ መሲልኩም ካብ ገዛእ ርእስና ንገብሮ ከም ዘለና ምዃኑ ምስ መሰለና ሽዑ ሸለል ምባል መጽእ እሺ ملسن دبل تاريخكم سخاكم عين السواي نبركة تاريخ كان دوم ببو تاريخ كندر أيوه background أتم سبات قويتا خردأكم حدا نقرت ألي داويد انتاي نفسي نجزي أبير تاي قبري باريخ نيناي نتي سب زحلة فخذكر كلامه بحيل خوات ستقولين من مخانك خدفلت عليك باولوس انتاي له من مخاني افلت إيه كمي كم مكت مسمن كم زمكت كأفلت كابي كم زوجو يفلت داويد كابي كم زوج زفلت 70 يوم أي ترسع برازر أي ترسع كابي كم زوج أكي كابي كم زوج أكا أنت عينت سب كم زنبركا كتفلت عليك that was not you كابا هاي كونن كابا ناي كونن أنا سبعة خويني تولد مايكروفون حيزة كاب ما هتصنع دي وصل no that was not me amen yeah from God
It's a gift. Amen. It's a gift. نزي باولوس أما صحف كتصحف أقول رأيه إفسون كده نيفسون تايلو قدم بدلكم موتا زنبركم أب تحت حلق عير أب كم زنبركم نعخاتكم ها تا كاب موت يزجمرو كم زيكم نيركم رؤسكم نقولوا أنا خمسة عين السبينيرة إذا تايت خوني أيت أبني خ نزبا خازلون شيل لا يتولاني خ كابي كم زمان صحت فلتي خيا يا داويت كون نقص كله تحت كبلو زخاله كبيت أبوه زوجاني كم حلا وباقي زمزاني كم بسان دبن زحلوني هاليلويا هذا خمي يجرو إيش شو بلو نتوزل له تسقى خمي يجرو نكسنته نبعلو سي مس نكسنته أي ودا درني ناتين ناتكم من بروتوكول نبلو يسوسي بس كأمين بلو أكدادنا أنا بروتوكول خنا يكلني أب ما جاكبانا ننبرو النوابرا بروتوكول نايكون بروتوكولنا يسوسي سبز جبرنا يسوسي كاب حمد العلو سبز جبرنا أنا هي وتيك ذكره خلقه بتعمي زدنا كاب حمد العلو جزء عبير سب بكبرك بك يذكرك آمين إذا باولوس ندمتوس قبل خلقه إيش شايت بقوله إيش بزبلنا اللغة داون جريد إنه نخيد نداو أيرد أكاني بايزوي كتقدل كله خيرد أكان كتوسخ كله خيرد أكان باولوس كزار بقوله ندمتوس هايلو الناوسكا ها تخيل كم زلخ أبي أب كل متان كفلت يعني زين جرز بمولور إسخات أكبر وفي أبنائهم دي خزار بكل خاتايل اتمبرسي يدي بكالو he doesn't know انتايلو حقوقها تعاتر نتمن قدي أمعدو حيلخا أبرتاي يسي ني إفريم كزارو بخلو خا إفريم إلو ها زي تقلبته إتشايلو شو أخذايلو حيلو أجايش أي فلتان دجنا انتاي تنزح شبت تنزح أرجاني زارب زلوا منفسه أرجاني ها أي فلتان كدكم كان خايف فلتا كان تقدل كم زلخ أي رد أكان ما عسيز ما تنسلكم نتزلك لوز كتقدف مش جمرك شلل كتب مش جمرك ببقرب ناقودل كاتخير كم زلخا بفتسم سيطان أي نجرك ناوسا كاتخير كلها سيطاني بعد نجرك أي كالكون بلك قلتو خد كتصاورو أي كلني بلك سكامي نفسك خاتي تخون تحدث كتقودل كلها لازم لك تكونكم من مرار تجمر يا مقروم رام تجمر تقودل الله قرج أو كبلك هايجم قج تبل مسبات انت وين كان الله تقودل الله هو قتيل كان الله قج أو بلك أي تعمك up and down تخون مصحف قدس كن كاب كبري ناب كبري أمين كاب ملعت نام ملعت كاب تأمرات أي فلتك كوي يفيليت يا سوي اللي قاعد تحبوس تزمر تصلي تقلقل معلت خامي حلف يردا كاني واي مغنياتو تباغا زلو عشش هاي بالك عشش زبلكالو ساعات كن كاباغا يغون كم زلو يزمسلك دحريو سيطاني متصمو نرسخا انت قبر كعبيك كاي جمر كم زيغا no that is not you that is the grace of the Lord اسكا امين اتا عباغا زلو وهبتو تزتوابك تصقا نعو عشش ايتبولو امين عشش ايتبولو بك تايدا ندى دنبر اسكا قداماي تسولنكي وصالي قداماي تسولنكي 15 شعت قداماي تسولنكي 15 شعت انتي بلنا يا مصحف قدسنا صبوق ديرو زغلصو قال انت دحالي منفس انتي تكبر بلنا ايتطفو انتي تكبروا منفس ايتطفو منفس انت دا اطفيغا اتزخف نغري لسن تتصقا باخ اندحلو ግን نتتصقا ران زغبر ندادي لوز تغبر مكينا صبقت مكينا ابغزاكم كوفيلا ندادي تزيبلا تايترغمال ወይ ጋ መኪና ጽበጥ መኪና ابغزاكم كوفيلا موتور زيبلا باكوتري تايتغبر ملحنتي مكينا بدقتريا كتكيد غنا يتخل واي
ኢንጂን የብላንያ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ናይ ህይወትና ሞተር አታሜን በሉ እስኪ ዘንቀሳቀሰና ሞተር it's an engine holy spirit is the engine አሜን መንፈስ እንተዳ ፈሲስ ከነ እግዚአብሔር መንፈስ አውሽካ ተዳ እንዳለሁኝ በፍጹም ፌክ ትሆን አይተኸኝ መዝሙርካ ፌክ አይኮን ጸሎትካ ፌክ አይኮን ስብከትካ ፌክ why there is nothing is moving something is moving in you አሜን አውሽካ ዘዘልል ነገር አለ ሶ ክብሉ እንኳን ተደለቁ ሲ አውሽታ አጻጽምተይ አትዩ ከም ዝነድድ how ሆይንስ ታይገብረንሎ የንድደንሎ እዩ አሜን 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 እዚህ አይኮን ካን አፍቲ ኢንጂንሲ ሩም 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 ጀሚሩሎ በቃ ተረግረግረግረግረግ ክብል ጀሚሩ ኢንጂን ተጠፊህ ናይ ማዓስ ዝክር ናይ ቀደም አብስራ حلخانه ተጠውልካላ يرممبر إلياس كاب سماي حوي ورد مسولس حوريدو زندد إنجينيرو حرق إزابيل مسيا حنت فيدل ياكو حنت مسمر صباح يلاتو ها رأسها كم زم نبيات بعلنا ستارتن تزيجيريا أمالخت خمزي قبورني ها أمالخت أمزي وسخن بسولت هادي مخيد أبتحت كل عو كوينوس انتهي تمني بلنا نمبر 1 ودكتره انتي تمني انتي لصلي من نغرني ها انا كابوتاتي من يوم ابوتات زخديو يلونكو ጸሎትስ ናይሞት ጸሎት ከባቶም ታይገብርኒ አይበልጽ ትበልጽ እንበር እስከ አሜን ዘብልጸካ ጸጋያ مسوقة يقول قناعة እግዚአብሔር ታይገረለሁ ቀኒኤለሁ ነዳድ ዘይ ብሉ قناعة you see that's the problem another problem ጎይታን ታይልዎ ናይዘን ኩለን ድምር መልሲ ካብ እግዚአብሔር ታይነራ በዝ መጻኻዮ ተወዲያ መንፈስ አጥፊእ ካለኻ let's go back there I will gonna anointed you and then you gonna anoint ሰለስተ ሰባት anoint ትገብርልኝ ይኸይል እስኻ ካብ ሞት ደሌለኹ ሞት በቃ ይሕሸኒ ካብ ቦታታ ይበልጽ ኔት ብላለኻ አነ ንዓኻ ዘቀመጥኩኻ በሰረገላ ሓውን ታታታታታ በሰረገላ ሓውን ሰማይ ኮወስደካ ከይሞት ካይኻ ከይዲ ኩሉ ለታሰ ሞይት ዲ ኤልያስ አታ ሞይት ዲ ኤልያስ ቦታ ዳይ ጸሎት ነይሩ እጂ ኢንጂን እንተዳ ጠጠው ይልካ ሁሉ ጊዜ ሞት ይኻ ተሐስብ بشم يسوع سبحانه عينيس اسك امين بول اسك ابايا عيني بول بلو نمبر ابايا عيني اسك بول اوكي listen منفس اي تطفؤ او حدا صحف كانت يبلنا do not quench the holy spirit منفس قدوس اي توغيو قبلنا هجي انتهي تماير منفس ختطفئ تخلي خا مالتي يا اوكي منفس مطفأ زبالالو تاي منفس مطفأ منفس زطفأ سب كل غيزه انت يزخون مسيلكم هو كوي يزخون نحد ነገር ንኽትገብር እና ደለኻዮ አይትጎብሮኒ መጽሐፍ ቅዱስ ብዛዕባ ትኪት ኣብ ምሳሌ ክዛረብ ከሎሲ ሃካይሲ ኢዱ ናብ ጻሕሊ ይሰድድሙ ታይ ክመልሳስ ይህከ መጽሐፍ ቅዱስ ከም ድብል ሃካይሲ ኢዱ ናብ ምንታይ ናብ ጻሕሊ ሰድድሙ ጸሎት ትጅምር ጽልኩ ይኻደል ይኻደላ see that's a spirit ሎሙ ገዛ ኸይደ ሓሙሽተ ምዕራፍ ከንብብ በቃ ካብ ክስቶ ጀሚር ይልካልካ ጅምር ከተብል ከለኻስ መንፈስ እንታይ ትግበሩ እስከ አይተጥፉ በሉ አይተጥፉ do not lose አብዚያ ረኺብያነ ተቆልፊ መንፈስ እንታይ ትግበሩ እስከ አይተጥፉ በሉ አይተጥፉ ትውህብተሎ ያ እትህያ ባሉ እት ተዋህብናዮ gift is in us but if there is no spirit on it
መጽሐፍ ቅዱስ አይደለም for God is a spirit okay ጎይታ እንታዩ መንፈስ እዩ አፍት መንፈስ ጎይታ ዘሎ አቡ እንታይ ያለው ሕጂ ናይ ሓርነት መንፈስ ዝንቀሳቀስ በሓርነት ክትመላለስ ዝገብረካ መንፈስ እዩ it is a spirit እስከ አሜን በሉ መንፈስ እዩ ብናጽነት ዘመላለሰካ እስከ አሜን በሉ መንፈስ አውሽጥኻ ከነደካ ሁሉ እዩ ካብ ካልኦት ሰባት ፍልይ ዝበለ ሰብ ትኸውን እስከ አሜን በሉ መስካልኦት አይተወዳድራን ይኻርእስኻ ምውድዳርካ ምስ ጎይታ እዩ ጎይታ ባርኽ አሜን መስካልኦት በፍጹም ዋይ because ፍሉይ መንፈስ አባኻ አትይሉ አሜን ሓራ ኢኻ ዝብለክ ነፃ ኢኻ ዝብለክ ተፈትሕካ ኢኻ መስቀል ክርስቶስ ናትካ ዋጋ ከፊልዎ ኢየሱስ ኣብ መስቀል ደሞ አፍሲስልካ it is finished ዝብል ክብሪ መንፈስ አውሽጥኻ አታ አሜን ዲኹም ህዝ ምንም ዘማምቆካ አይትደልን ኢኻ motivational speaker አይለካን ንኽጽልሲ you don't need any motivational speaker why motivate ዝገብር መንፈስ አባኻሉ አሜን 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 ዘነቃቃ ሐካ መንፈስ አባኻ አትይሎ ክትዝውር ከለኻ ትጽሊ ክድቅስ ከለኻ ትጽሊ ክሰርሕ ከለኻ ትጽሊ ብልሳን ትዛረብ ጽሉሉ ብለኻ ሰባት why but they have a spirit አታለኹም ደምሳይ ምክንያቱ መንፈስ አለካያ መንፈስ ተጠፊኸ እንታይ ትደል መስልኩም ዘነቃቃ ሐካ ዘጸልየካ ገለዝ ገብረካ ዝደፍአካ why you lost something ታሰበይት ተዝክሩ ድሪማ ዘጥፈት ሰበይቲ ምን አለ ዝክራ መጽሐፍ ቅዱስ ክልተሰብ ድሪም ዘጥፈት ሰበይቲ መጽሐፍ ቅዱስ ዝክራ ኦኬ አነዛ ሰበይቲ በጣም ይድፈቷ በምታይ ፎቶን ሲልኩም ድሪማ መሰጥፈት ደሃን ንጎሆ ኸደሊ አይበለት አብገዛ እኮ ይጠፊው አራሻ ካፓርዳስ እስከ አሜን በሉ መንፈሳው ቋንቋ እኮ ይሱል ካይኮነን እኮ ኢየሱስ ከነግሮም ከለኮ ስቂሉ አልዕላ ቢሉ በቃ ፍጥራ ቢሉ ይኮነን ዛረውም ዘሎ መልእክቲ ዛረውም ዘሎ አንሰበይት ድሪማ ጠፊው አይሉ እንደን what happened መጀመሪያ ታገራታ አታ ላምባድ ላይ ነበረን መብራሃት እስከበሉ መብራሃቲ አብረህት ለነበረ ዛረው ላምባድ ላይ የለን መብራሃት እስከበሉ ዋ መብራሃት ታገራ ድሕሪ ታገራ ድሕሪ መብራሃት مخستر نتخبر كابت حسر أتأمين بولسكي دحري تاجرة سكر خيبات تابون خيباتا دحري تاجرة أدانو تاتا تاجرة مزايد حقوسا أتاسب زحقوس كبر خطرك هاليلويا أتأمين ديهم أيما جمر يا زكبرتوس she came to light Jesus is the light of the world نبرهان يا مسيح أمين ببرهان زخيد أنت هيجبرني أي عنكفني بلنا مسحاب قدس برهان مني يسوسي أنا برهان هوتي اللي تأتسب أمين نزيد أو يتالي إخزابير برهانين مدحانين كم من دا إزفر إخزابير حيلي هوتي كم من دا إزسنبت قبرت كين سقا حدقا خوادكم اسكبابوني ودرنيا تاتين ها صلاتين حد عدوم ويا تا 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 وي بلا تا ايه واه قلت له እግዚአብሔር ብርሃኔ my God is the light amen he is my light ብርሃኔዩ he is my salvation መድኃኔዩ እዚ ብርሃን ዘለዎ ሰብ አይፈርህኒ ካመ እንዳይዝፈርህ አሰበይት በጸልማት ሐሰስ አይበለትን ጸጋ በጸልማት አይደለኒ ጸጋ በኃጢአት አይደለኒ ጸጋ በክፋት አይደለኒ ጸጋ ካብ አምላክ ርሕካ ይርከብኒ ጸጋ ኣብ ክርስቶስ ይዘሎ እስከ አሜን ክርስቶስ ህይወትና መስተገልጸ ድማ አሜን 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 በቃ መሰብራሃቶሲ ተጸጋ ክትኩስር ጀሚራ አሜን አብርሃም ዘሎ ሰብ ክፉ ካብ ጽቡቅ ክፈልኽእል ናይ አምላክን ደ አምላክን ክፈልኽእል አሜን ኃጢአትን ቅድስናን ክፈልኽእል ንክርስቶስ ዘኽብርን ዘይኽብርን ክፈልኽእል واي أبرهاني زليا أتبعور أتبسأل ما زغير كتايلو عور يلوس عور نعور تمرحوقة أتتحيز ما متاخر شعوت أترخيباتو أتدائما أتي دريما رخيباتو بس رخيباتو تاجرة سوق أي بلتن شوين تو شاين بسرعة كتزارب كيدا انتهي قبركو رخبكو اسكي رخبكو بولو أتابولو اسكي أو بقى كتقلقل كيدا حجي أبانا زول لما استقلت نخال إن برختنا نخون نخال إن حقوس مخنياتنا نخون نخال إن عرفت مخنياتنا نخون أنا نسخاتكم إن نخالوت نمس نخال مخنيات يتصوعنا تايدا أن برخت مخنيات
نحوس مخنيات اسك امين ندستا مخنيات نعرفت مخنيات او هاليلويا سبات نعخاريهم زي تصنان هيوت سخم زي نايز سبزي بلوخك ክርስትናስ ከምናይዘዝ አይምበሪ ለካ ወይ because there is something in you there is a spirit in you እዚ መንፈስ እንታይ ትግበሩ አይተጥፉ ኢሉ ሕጂ መንፈስ ከነጥፍ ከለና እዩ ድኻም ዝብርት ዓና ዘለቱም ሰባት ተጸጋ ኮሎ ተሓይልሎ ግን እንታይ ይሆናሎ መንፈስ ግን ድራይቭ ዝገብሮ ድራይቭ አሜን we need an engine and that's the spirit መንፈስ እግዚአብሔር ብርሃን ሰብ ይብለና ምሽ ሐቀ ብርሃን እድልናል ማለት እዚ መንፈስ እዚ አባና መስአቶታ ይሆን መስልኩም ናይ እግዚአብሔር እዩ አባና ኸየ ይጅምር ወይታ ይባር praise god you know ታሪክ ማቴዎስ ዘለ 25 ነው ይህ ስለዝኾነ አንብበልኩም ነኝ ማቴዎስ 25 ከ15-30 ዘሎ 37 ይነግረና ማለት እዩ ድሕሪ ግን ሓንተ ቅስኸነን በቢና እዚ ማቴዎስ 25 ዘሎ 37 ሓደ ሰብ አይ ንሩሕ ዓዲ ክገይሽ ደልዩ ን37 ፀውዒ ምክሊት ሃቦም نتحدى حمشته ها نتحدى كلته نتحدى خا هيبوم كيدو أبان تايتو لا كم عقمه مسكبلو كوابو خلو عقمه ممتهيبو يدخلوا هو مالتي لذي اللوم قويتها زرعيو ساتهم زي رأيو ويكا قويتها زرعيو ساتهم زفلتوه potential اللوم بعد حمشة نحمشة من محدار خيل سك أمين بلو دخيمكم دخيم are you tired guys are we on time I mean بتراك لنا دو بحنسأ لنا أوكي قريبة خودي هنسألينا شو هجري هيبوم كيدو جن أخو اليوم هجي تبع الحموشته كيدي ليب لنا بوبو اسكبلو جزيخ ما نوصلوا even تقويتو بس حدي فتعدو I don't know بوبو خيدو تايربحيو حموشته كندا جيروان عسرت بعل كلتها اسكبو نبو ولو بونبو خيدو تاجيرو كندا يربحيو كلته كندا كوينلو 4 بعل حدغه سكبونو بوبل تاجر أبير زربا متشم كزارب معتي سواخو كوي قويتا إلو ها زي زرع كايو ها زي بتن كايو فليت أس دحريخه بفرحات تدريخه هايلو قويتو التاخفو هكاي باريا هكاي تقول بقيح مسمر lazy servant تاخوينو lazy خوينو عقمون دي مش عقمي يدلنا مسحاب قدس كم عقمو من دي بلنا why he is lazy because عشش يلو نتو زلسي عشش كم زبولو بمتاي تري مسيلكم إذا يلو if you were smart enough نخالوت مهاب كايو مو ولده مسولد موسد كويلو كبو نخيل نيري نخيب ولا سي تهاكي زي تهاكايز بلا زلو ببزح كنت ترجمان خلينا نالباش أنا يسوادي تابيدو زلا I don't know ويجيزي دي زينو برو I don't know شو عتايلو نتي نزمنت لكم نمن هابويلو على 10 هابوي ويتازس 10 له مسبلو ستايلهم نزلوا اسكي وسخلوا اسكو وسخل كاي بلو بتاخم زل لو مخو بقى تمام لو مخو وسخل كاي بلو ونجو لو مخو وسخل كاي بك هاليلويا لسكي እንደገና لو مخو وسخل كاي هو وسخل كاي لازم نزلوا وتاي قبرلو يوسخ نات زي بلوخه تازلاتو لازم خي تقدف بلو عشي شاي تبل yeah alright so now رومي 10 تخلته موص علي رومي 10 تخلته 10 حدا نخي زي انا حنت تقسنا بيمنا خنصلينا رومي 10 تخلته 10 حدا انتهي بلنا praise the lord رومي 10 تخلته 10 حدا اوكي رومي 10 تخلته 10 حدا انتهي بلا نمتقح أتا بالوسكي ها نمتقح ها اسكندقنا نمتقح ها أي تتهاكيو ها
بمنفس تقاتلوا ها نكزيابيرك بل نتقوموا اسكي نمتقى انت يتكبر بلو حجنا تبتاخم زلسك بلو ها بلو ها اتا تزارب جو اتا قدف عويل كا تزارب دقوموا اسكي እንደገና ها ابتاخم زل ها سلسته ነገር ይዛረብ ዘሎ ናይ መጀመርታ ታይሎ ትህኪት ካባኻል ዕሎ አሜን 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 نمتقاه حجي كتجه كلها تهكي تزمتك دحن دحر تقبرو دحن قرب دحن بشم يسوع سيرك كله خطبله اسك عمين بلو لك نزم اسكبر كاتا يتكبر بمنفس تقاصصل بال حجي تمنفس ابي تصبيه كامسيلكم افت قدمي متقاه يكون مستقاه كايو زمتك اتا امين ديهم اوكي نمتقاه انت يتكبرو اي تتحكي بمنفس تكبرو تقاصلوا ها نكزيابيرك አገልግሉ ስለዚህ ዝተገሰብ በመንፈስ አምላክ ዝቀጻጸል ማለት ዝተቀጻጸል ይኻ ዘገልግል እዚ በተሓደ ይኮነን በመገልጋል አይኮነን ዝጅምር ንኸምዚ ይኮነን ድኸይ ተራ ናብቲ ዝኸይ ስለዚህ ንምትጋታ ይትግበር ሕጂ ክንተግህ ክንጅምር ከለና ትረስት ሚ ጋይስ ነግዚአብሔር መንፈስ አባኻ በኃይል አይሽብር እስከ አሜን ዝተቀጻጸለን ዘይተቀጻጸለን ፍሉጥ እስከ አሜን በሉ ዝተቀጻጸለን ፍሉጥዩ ንምንታይ ፍሉጥልኩም እቲ ዝተቀጻጸለ በቃ ነትተኪት ዝባል ሴርወይ ጧዕ ቢሎይ እቲ ዘይተቀጻጸለ ግን ገና ተኪት ስለዘለዎ ለካ ሓምተ ሓደ ሓንተ ምክሊት ዝነበረቶ ከም ዓይነት ህይወት ዝነብር ግን ሎሚ አባይና ባኻትኩምን አይዓይኒው አባና ዘዓይ ምትጋሂው አና ዘዓይ በመንፈስ ምቅጽጻሊው አባና ዘዓይን እግዚአብሔር ታይ ምግባሪ ምግልጋል አሜን ቦሉስከ አሜን ሃሌሉያ እዚ ታይ ግበሩ ንምትጋህ አይትታከዩ ታይ ግበሩ በመንፈስ ተቃጸሉ ንግዚአብሔር አገልግሉ ሎም ዝቀጻጸል መንፈስ አባና ካአቲ እስከ አሜን በሉ ሎም አነ ነዲደ ይደኸይ I am preaching for myself አነ ንርእዘይ ኢለ መጽ በቃ ጎይታ I have to be burned. አትምዛት ዮሐንስ እኮ ዝነድድ ሐው ነበር እኮ ይልኩም እሺ ሐቀ እንታይ ነው ዮሐንስ ዝነድድ እኮ ይነር ያ ዝነ በቃ ፉፍ ነበር ይዘይ ዮሐንስ ወይ ታባረክ አታ ከተነድድ ከለኻ እኮ ተንድዶ ለካፍቲ አሜን ቦልስክ ተነድድ ይኻ ምክንያቱ ዝነድድ ይባኻዘሉ ሎሚ ነሐው ዘጥፍ ሁሉ በሽም ኢየሱስ ዝተቃጸለ ይሁን እስከ አሜን በሉ ሐው ዘጥፍ አጋንንቲ በሽም ኢየሱስ ወቅዕና ያለ هو ቅብአት ዘጥፍ ናይ ጸልማት ኃይል በቲና ያለ ወመግር ዲያብሎስ በቲና ያለ እስከ አሜን በሉ ወሐደ ጊዜ ተቀጻጽልካ ትመጽሞ አጋንንቲ በተፈላለየ መገድ ረኽቡኻ በሰባት ረኽቡኻ በኢንተርኔት ረኽቡኻ በገለ ረኽቡኻ ነቲ ዝነበረካ ሐው ይጥፉልካ አነ ግን ነው ወቅዕየሉ እስከ አሜን በሉ አባና ዘሎ ሐው አይጠፍኒ እስከ አይጠፍኒ በሉ አባይ ዘሎ እስከ በሉ አባይ ዘሎ በሉ አይጠፍኒ በሉ እስከ በቃ አይጠፍኒ ነው ወይ በቃ ነው ወይ ከቀጻጸለ ከነድዴ ከተጊሄ እግዚአብሔር ከገልጉለ አጎነ worship God አሜን አሜን እስከ ናይ ሞዳታ ዘለዋውያን ምዕራፍ 6 12 አብዝኻ ጉሩም ዝኾነ ቃል ካቶም ብኹም ጎይታ ባረኽ praise the Lord ዘለዋውያን ምዕራፍ 6 ካብ 12 ከሳብ 13 ዝኻ ተሐውታ ይብለና ሲልኩም እቲ መሰውኢ ዘሎ ሐዊ አቡ እንታይ ይግበር አይናይ እንደዲሎ እቲ አመሰውኢ ዘሎ ሐዊ እስከድጎም ላይ እቲ ምንታይ አመሰውኢ ዘሎ ሐዊ አቡ እንታይ ይግበር ይንደድ እንታይ ይግበር አይጥፋ አበይደሎ አመሰውኢ እቲ ኻንካ ኣብ ጸጽባህ ኣብ ልዕሊ እንታይ ይግበር عنجيت يندد أنا نسخاتكم إني حدش كده عن كهناتي حق يا قبل عليو دما اتزحر مسواتي يقبر قبل عليو غاها سبح مسوات مسقانا يحرر ده شو تايلو اتحوي ورتق قبل علم مسوي يندد
تحتي أنت هلا نخيت أفقتها خاتقبروا لسك أنشأي تقول تمس توسو أي تفقني أمين إذا تأجي محدث هبعد نتا أبا خازلو وهبت أنتي كتقبروا كتحدثو ويكتحدثو أذكرك الله تاي مالتيو اتحوي ورتك أبتي مسوي يندد أنتي كأيهون أيدفع مدفع أمبارا لؤيو سلازي أيدفع تاي كبروا أمبد بدو اسك أمين بلو تاي كبروا أمبد بدو نتحول كل جزء تاي كبروا أمبد بدو أنتي وسخلو ها اسك أنشأي تبلو أنشأيتي هاك أنشأيت أنت أتوسخو guys سوي لي زند آمين أتا أمين كتاب بارك هذا لو مخن تصلينا we'll pray بق أنا أسأله تدلني نبل ساعات نبزخن متسينا بزيت خن تصلينا دسبر كن صبرينا زقن كنا قنعينا زود كنا ودقينا قبل لنا خن تسينا ويتاب بارك أبي لو تميل لو دي خيدي ويتاب بارك كلاتنا حج خنصلينا نايجزي أبير منفس نايجزي أبير كبري نايجزي أبير حسب إذا حوزي like we need it we need this fire amen we need this fire تايلو تحوي ورتك أبلعلي مسوي يندد أيتفاك يندد أيتفا يندد باك يبل اسك أمين أمين يندد انت يكبر باد بالين كلاتنا هنا نسأل بزمن فسز حجي بال كنبلوينا أمين نجزيابير هلونا إننا تتصبنا هنسأل سوق أيتبولو حراي سوق أيتبولو pray in spirit thank you pray in spirit بمنفسكم ناتقص أصلكم شالتابو راكاداس نابلكم قويت هبار أبير مسك الله دي مزكني يا أخي دي is gone صلي عججهم ولا أنا حجي نجزيابير حوخ أتونا فك أنا نرزي دلي إمز يزلو ما جابا دا با شكلو دا باست صلي جو راباغادوش اكلفغدانتو رودان سيفادا غانتو برودوس سكايد لافاغادونا مهديان سوبريجيكا باردان سوبوش اباردا fire of the Holy Ghost imparda kosha إردون سافاندا رافاغادونس إغادانتا تنكفن بلوحج عدين تانا كونا ليفهادونا إردان سوغو ليفاغادونا أريفاغادون إيمان شيغادو أريفاغادا ماغاجينا ماغادانا إردان سوغو براديا لافاغانتو أريفاجينا ماغادو شكلفغديا رافاجينا ماكاندو أريفان تاردا فاغاندو أو تصلي guys تصلي بلسان تصليج بلسان وو شانانا ماغادا بغدبوش شغلا بدبوش شما بابا مانا بدا ريفا غادانا ماجينا ماغادول فغدي ماغادول فغددو ريكادا ماغاجينا ماغادا رافاغادا ماغادا ماغوجيا رابوندا رافاغاجينا ماغادونا ماكادان تاردو رافاغادا بغوشادا رادان تارافاغاجينا ماغادون تابرادا اردان سيفريجين تاكرودا لافاغادونا ارافاجينا ماكادان بوردا باسودا Rivantardo Gina Kadamosa Kapara Ardivo Shekepora Vagadanto Ravagadaya Rivagagina Magatorda Vagadosa Woo! الرابانتو لeve ديالابا تنكفن بالوجههم تنكفن نكسابير حوي ناي منفس قدوس حوي منفس قدوس تكيت كبايس صبر زي مصلاي كبايس صبر بمنفس قدوس زي مقصصال كبايس صبر منفس يقصصال بلو حج حيل يسمعني حيل وشطي تولا باغاجينتا ارتودا باجينا كولا اريفا جونا مكاندا ليفا سودا ريفانچانتو كبارتاندا لا باغاجينا
Ardon televegadina mossa. Arriva gagina macora. Rivantara la vogina cosa. Artonda vigenta lava. Arda secledia la vossa. Haramaganda la vagadoni hada. Artando la voshikatanda. Irtoda la vagodia starada. Rimagantara la vagadona magashida. Ribantarda gosh igantardana. Rivagantanda livahana. Mihona makela. Heramaganto rivagaya. Arivagantor davashida. Artanda livagantor rivashada. Harabagadiantora bagadosa. Vegantaldia shuda ribaganto ጸልይጆም እርድና ፈረሰ ይለው ሙሸት ረባጋንቶ ነዲድ ካኻትኸይድ ገዛ ነዲድ ክኽትኸዲ ሃሌሉያ እና ነዲድ ካኻትኸይ ታኮስ እንዳዳ ረባንቶር ደበጋጃንቶራ ዘይምልኳሱ ሐውን ታለን ይሉ ኢየሱስ ዘይምንዳዱን ታያለን ይሉ ሐዊንደድ ይንደድ in the name of Jesus ይንደድ ማካዶና አኮንዳኒ ማንዳና አኮነመሲካና አኮነመነመሽካናውላ አጎናማያ ጎላ በጋሳ ይንደድ በኢየሱስ ክርስቶስ ይንደድ በኢየሱስ ክርስቶስ ይንደድ በኢየሱስ ስም ይንደድ ዝምታ ይሰበር ጸጥታ ይሰበር አገናንቶ ኃይል ይሰበር በኢየሱስ ስም ተጽዕኖ ይሰበር መናፍስታው ምክሪ ይገፈፍ በኢየሱስ ስም ሃሌሉያ ድኻም ይላል በኢየሱስ ድኻም ይላል ትኪት ይላል ካብል ላይ ጎይታሎሚ ቀንጦጦ ጎይታ ስበሮ በኢየሱስ ስም ክስበሮ ሀብይወቴና በልኩም ጸልዩ ስበሮ ባባ in the name of Jesus ተጽዕኖ ይከፈፍ በክርስቶስ ዝረኸብኩ ሓርነት ማጋዳንቶር ኢጀካይዳ አሪባጋጂን ታርዶስ አጋታ ማጋንታራ ላባላባላባላ ይቀንጠት ጎይታ ካብዝ ጉባኤ ድኻም ይቀንጠት ካብል ዕሌና ጎይታ ድኻም ይቀንጠት በኢየሱስ ስም ማሰርቲ ሰበር በኢየሱስ ስም ማጋዳንቶር ዲቫዳ ማጋዳንቶር ዲቫጋዳ ማጋዳንቶር ዲቫጋዳ ማጋዳንቶር ዲቫጋዳ ማጋዳንቶር ዲቫጋዳና አርዶን ታባጋዲ ባጋዳና አርዶን ታባጋዲ ማጋዳ ባጋዳና አሪባጋንቶር ዲቫጋጂና ማጋዶና ዋው ይቀንጠት ነው ምሽት ትም ሰባት አትማን በሐውና ተበልዑም ለሙሸት አጀኹም ጸልዩ ሱቅ አይተበሉ እጅኹም እና ተበልዑ ጴጥሮስ ጳውሎስ ነተተመን ነፍት ሐውሲ ጸጋበሉ ጎይታ ባርኽ ደርቢ ወይ ተበልዓንን ይኸይሉ አይተሕዘንን ይኸ አባይ ጠልጠል አይተበልኒ ይኸ ወይ ተሕዘንን ይኸ አይተል አኖስ አባይንዳ ብራዲካ ሶቶሮዲካ ሻዳ አቪን ታላባጋዶን አማሲዳ ብሮዲቫ ከጂን ታላባጋዶን አማሃዲያ ራዶን ሰካርዶቮ ሸከፓራ አሊቨንቸር ታንዶ ኮቨንተር አላዳያ አሊቫላ ባላ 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 ሻጋንታ አርታንዳ ሊቫጎሲያ አሪቫጋንቶር ዲቫጋጂን ታርዳያ ሃርቶዳ ላ ባላ ባላ ሰበርኮ ሎሚ ሰበርኮ ተጽዕኖ ሰበርኮ ዘድክም ኃይል ሰበርኮ ጸልማት ገፈፍኮ ኖ ሐዊ ፍሰስ አብዝ ጉባኤ ጎይታ ዶን አቫይዳ ኮሸቬዳ ረበገዲማ ሽክለበገዳ ረባባባባባባው ሰካባርዳ ረበደበደበደበ ሽካባባባባ ረባዳባዳባዳባ ሰካርዳ አኺድ ወዲዚ ኦኬ All right, come let's pray. Malavagajant. Oh, rabababababa. ጸሎት ዘድልዮ ናብዚ ይምጻ ጎይታ ባርኽ. ሻታ ታሰብ ሐውሎ በዳወይ ሐዊ in the name of Jesus. መናፍስ ሰው ዓለም ዝወቅዕ ናይ መንፈስ ቅዱስ ሐዊ ጸልማት ዝገፍፍ ናይ መንፈስ ቅዱስ እሳት
በናዝሬቱ በኢየሱስ ስም ሃሌሉያ ተጽዕኖ ዝገፍፍ ምክር እግዚአብሔር ይድ እግዚአብሔር በስልጣን በኃይል እግዚአብሔር አምላክ አብዝ ጉባኤ እዚ በስልጣን ሮሻላ ባጋን ታርዳ ኦ ካማናን ታርዳ ኮሮሞንታ በራጋንታ ዞጋንታ ሩጀን ፓርታንዳ አሪባጋን ቶርዲ ባጋላ ባጋንቶ ኒማን ታርዳ ባሺጎ አሪባን ታርዳ ባጃን ሮጎን ታርዲ አላ ባጋንዳ አሪባጃን ታርዳ ባጋንቶ ናን ታርዳ ቦሺ ገባን ታርዳ ሃሊባና ማና ማሳጋንታ fire of the Holy Ghost ሃዊ መንፈስ ቅዱስ ሃዊ መንፈስ ቅዱስ ሃዊ መንፈስ ቅዱስ ነታባኻ ዘሎ ውህበት ማናናና ማጂና ማጋንቶ ነዚ ውህበት እዚ የነቃቅሐሎ I stir up in the name of Jesus ነታባኻ ዘሎ ውህበት የነቃቅሐሎ